بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ من فراز قومی یک بری پدا شمئے خدمت ءَ حاضر آں گوں ڈیجیٹل مارکیٹنگ ءِ ہمراہی ءَ۔ گوستگیں ما وتی ویڈیوزاں ڈسکس کتگ ڈیجیٹل مارکیٹنگ ءِ حوالہ ءَ چی، ٹریڈیشنل مارکیٹنگ ءِ حوالہ ءَ چی، ڈیجیٹل مارکیٹنگ ءِ کواں کواں چینلزانی ذریعہ چی ڈیجیٹل مارکیٹنگ بی اور کواں کواں چینلزانی ذریعہ چی ڈیجیٹل مارکیٹنگ ءِ جو چینلز اتاں، for example, social media marketing, SEO، باقی آدگر جو است اتاں چینلز وغیرہ اتاں۔ تو اے درستیں چیز ما گوستگیں وتی ویڈیوز ءَ درست لیکچر ڈسکس کتگاں۔ اور مرچیگیں مئے جو لیکچر ایں، مئے لیکچر اسپیشلی سوشل میڈیا مارکیٹنگ ءِ حوالہ ءَ چی۔ ڈیجیٹل مارکیٹنگ ءِ جو چینل ایں کہ چینلزانی توکا یک چینل ہستیں، آئی گوشاں سوشل میڈیا مارکیٹنگ۔ اور سوشل میڈیا مارکیٹنگ ءِ ما بھی گوستگیں مئے ویڈیو سوشل میڈیا مارکیٹنگ ءِ سرا اور ما ڈسکس کتگ کہ سوشل میڈیا مارکیٹنگ ءِ کواں کواں ٹولانی ذریعہ چہ سوشل میڈیا مارکیٹنگ کت کناں۔ تو ما فیس بک مارکیٹنگ ءِ ٹول سلیکٹ کو، پرچا کہ دنیا توکا نوں موسٹ پاورفل مارکیٹنگ ٹول ایں۔ سوشل میڈیا مارکیٹنگ ءِ توکا جو موسٹ پاورفل مارکیٹنگ ٹول ایں، آئی فیس بک مارکیٹنگ ٹول ایں۔ سکیں بہترین اور نمبر ون انوگی دور ءِ توکا بیسٹ تو گوشت کنے کہ مارکیٹنگ ٹول ایں۔ ما انشاءاللہ اے بھی ویڈیو ءَ وتی تھیوری حوالہ چہ کمو باز ڈسکس کناں کہ فیس بک ءِ حوالہ، سوشل میڈیا حوالہ چہ کمو باز ڈسکس کناں کہ فیس بک دنیا توکا، پوریں دنیا توکا چنچو مردم فیس بک یوز ایں اور پاکستان توکا چنچو مردم فیس بک یوز ایں۔ تو ما اسٹارٹ کناں فیس بک یوزر دنیا توکا۔ سجیں سرتر ما بزاناں کہ دنیا ءِ آبادی چنچکیں، پاپولیشن چنچکیں۔ 7 ارب و 80 کروڑ پاپولیشن بھی اسٹیمیٹ جتا، بلائیں بلائیں آرگنائزیشناں، ریسرچراں اسٹیمیٹ ہمے جتا، ہمے اندازہ جتا کہ 2020 ءِ اینڈ تک دنیا ءِ آبادی، پاپولیشن 7 ارب و 80 کروڑ تک کیت ایں۔ اور فیس بک یوزر چنچو باں 2020 ءِ اینڈ تک؟ 7 ارب و 80 کروڑ ءِ توکا 1 ارب و 70 کروڑ لگ بھگ یوزرز باں فیس بک ءِ پوریں دنیا ءِ توکا۔ 1 ارب و 70 کروڑ ءِ لگ بھگ یوزرز باں فیس بک ءِ، انشاءاللہ 2020 ءِ اینڈ تک۔ ای اسٹیمیٹ جتا بلائیں بلائیں ریسرچراں اور بلائیں بلائیں آرگنائزیشناں اسٹیمیٹ ایں۔ تو پاکستان توکا چنچو مردم فیس بک یوز کنگا ایں؟ سوری، سجیں سرتر ما ہمے چیزا بچاراں کہ انٹرنیٹ یوزرز چنچکا پاکستان توکا اور انٹرنیٹ یوزرانی بیا پہ ما بچاراں پاکستان پاپولیشن چنچکیں۔ پاکستان پاپولیشن ریسرچر گوشاں کہ 2020 اینڈ بہ بی پاکستان پاپولیشن 22 کروڑ 90 لاکھ بی۔ 22 کروڑ 90 لاکھ کے توکا 7 کروڑ و 64 لکھ مردم، 7 کروڑ و 64 لکھ مردم انٹرنیٹ یوز کن۔ پاکستان ءِ کل آبادی 2020 ءِ اینڈ تک 22 کروڑ، یعنی کہ 22 کروڑ و 90 لکھ اور انٹرنیٹ یوزر 7 کروڑ و 64 لکھ۔ اور فیس بک یوزر چنچکاں، انٹرنیٹ یوزرانی توکا فیس بک یوزرزانی ما اندازہ جت کناں کہ چنچکاں۔ اسٹیمیٹ جتا بلائیں بلائیں آرگنائزیشناں کہ ہمے چیز گوشتا، ہمے چیز فائنڈ آؤٹ کتا کہ پاکستان ءِ توکا 2020 ءِ اینڈ تک فیس بک یوزرز 3 کروڑ 80 لاکھ ءَ چہ 4 کروڑ، یعنی کہ 4 کروڑ مردم یوزرز، 7 کروڑ 74 لاکھ ءِ توکا 4 کروڑ مردم فیس بک یوزرز آں۔ 7 کروڑ 74 لاکھ انٹرنیٹ یوزر آں اور آیانی انٹرنیٹ ءِ توکا 4 کروڑ مردم فیس بک یوز کنگا ایں۔ ماشاءاللہ بچار فیس بک ءَ چونیں بلائیں کرائٹیریا ای گتا انٹرنیٹ ءِ دنیا ءِ توکا۔ 7 یا 8 کروڑ ءِ توکا 4 کروڑ فیس بک یوزرز آں۔ انٹرنیٹ یوزرز جو 7 یا 8 کروڑ آں، آیانی توکا 4 کروڑ فیس بک یوزرز آں۔ اور مرچی مئے ویڈیو ءِ مین مقصد ہمیش کہ فیس بک ءِ گوشگ انت پرچہ فیس بک ءِ مارکیٹنگ امپورٹنٹ ایں دنیا ءِ توکا انوں۔ فیس بک مارکیٹنگ اے واسطہ امپورٹنٹ ایں کہ فیس بک مارکیٹنگ ہما پلیٹ فارم ایں کہ اودا تو ہما مردمانا ٹارگٹ کت کنے کہ سمپلی ہمے گوشاں کہ رائٹ آڈینس، یعنی کہ ہما مردماں را ہما چیز ءِ ضرورت ایں، فیس بک مارکیٹنگ ءِ ذریعہ تو ہما مردماں را ہما چیز ءَ ٹارگٹ کت کنے، آئی ءَ را ایڈورٹائز ءَ پیش دات کت کنے۔ فار ایگزامپل، یک پروڈکٹے ترا آئی ءِ مارکیٹنگ کنگی ایں، آئی ءِ تو کواں کواں کرائٹیریا چارت کت کنے۔ ایج فیکٹر استیں کہ کواں کواں چی ءِ پروڈکٹ کواں ایج ءِ مردمانی واسطہ ایں، تو ایج کرائٹیریا سلیکٹ کت کنے، کواں کواں مردمانا انٹرسٹ استیں، اور بیہیویئر، لوکیشن، اے درستیں چیز فیس بک ءِ توکا، فیس بک ءِ الگورتھم ءِ توکا اے درستیں فنکشن استاں، اے درستیں ایبلٹی استاں کہ ہما مردماں رائٹ آڈینس ءَ ٹارگٹ کن اور ہما مردم ءِ کرا تئی میسج ءَ، تئی پروڈکٹ ءِ جو ایڈورٹائزنگ ءَ رو سر کن۔ بلائیں، فار ایگزامپل، پاکستان توکا 4 کروڑ مردم فیس بک یوز کنگا ایں، 4 کروڑ ءِ توکا ترا یک موبائلی، فار ایگزامپل، ایڈورٹائز کنگی، موبائل ءَ تو گوشے من 4 کروڑانی سرا دیم بدے یا 4 کروڑانی نا، فار ایگزامپل، تو گوشے من 1 کروڑ مردمی سرا ایڈورٹائز برو، تو ہما 1 کروڑ مردمانی ایج، آئین انٹرسٹ، آئین بیہیویئر، آئین لوکیشن درستاں سلیکٹ کت کنے۔ ہمینچو رینج ءِ تک ترا لوٹی، لوکیشن ہمینچو کا تو سلیکٹ کت کنے، کرائٹیریا تو سلیکٹ کت کنے، تو ایج وغیرہ ہاں سلیکٹ کت کنے، اب بیہیویئر اور انٹرسٹ ہاں الگورتھم، فیس بک الگورتھم وت سلیکٹ کن، ہما مردم را ضرورت انت، ہما مردم کرا با تئی میسج ءَ تئی ایڈورٹائز سر کن۔ ہمے واسطہ نا فیس بک مارکیٹنگ باز امپورٹنٹ ایں کہ لو کاسٹ ایں اور یک ہما جو مردم ءَ ضرورت ایں، ہما مردم ءِ کرا تئی امپورٹنٹ ایں کہ تئی میسج برو، ہما مردم ءِ کرا تئی ایڈورٹائز پروڈکٹ ءَ رو سر بی۔ یک سکیں مزنیں امپورٹنٹ ایں فیس بک ءِ، سکیں مزنیں اور شریں امپورٹنٹ ایں، ہمے واسطہ نا فیس بک مارکیٹنگ ءِ سرا زور دیگ بوگا ایں۔ نوں اے چارٹ ءِ توکا گوشگا ایں کہ why your business needs a Facebook business page. Face book business page اور simply page, face book business page, face book shop, اے درست یک سمپل پیج بنائینے، آئی ءِ بعد آئی درستیں پروسیجر کہاں فیس بک بزنس پیج ءِ اور فیس بک شاپ ءِ اور ای کامرس ءِ۔ انشاءاللہ آیاں ما پریکٹیکلی شمے گوں ڈسکس کناں، شمارا پیش داراں۔ آیاں چیز، فیس بک page, business page, e commerce, shop درستاں بنائیناں، شمارا انشاءاللہ پیش داراں۔ اور ادا چیزی ورڈز آں لکھتگاں، یک دو سینٹنس آں کہ لکھتگاں ادا ریسرچراں، آرگنائزیشناں ریسرچ کتا، جو آرگنائزاں آیاں ریسرچ کتا، آیاں چارتا کہ 24 گھنٹے توکا فیس بک ءِ ہمینچو یوزراں، فار ایگزامپل، جیسے کہ دنیا ءِ توکا اے 1 ارب سم تھنگ یوزرز آں، آیانی توکا، یعنی ڈیلی 24 گھنٹے توکا 1 گھنٹے لازم فیس بک ءَ انگیج کناں، فیس بک ءَ چاراں۔ 24 گھنٹے توکا 1 گھنٹے لازم فیس بک ءَ چاراں۔ اور فیس بک ءِ جو ایکٹیو یوزرز آں، ایکٹیو یوزرز ہما ہاں کہ آ آن آں، آیانی فیس بک آن آں، ایکٹیو آں، آ کار کنگا ہاں، ڈیلی بیسز ءَ، 24 آور 7 ءَ، ڈیلی بیسز ءَ کارا ہاں، آ 8، سوری، 8 ملین، یعنی کہ 8 ملین مردم فیس بک ءَ ایکٹیو یوزرز آں، ایکٹیو یوزرز آں، 8 ملین ایکٹیو یوزرز آں کہ آ ایکٹیو آں، 24 آورز کارا ہاں۔ اور اسٹیمیٹ حسابا کہ 1 ارب سم تھنگ مردم فیس بک یوزرز آں، آ ڈیلی بیسز ءَ 24 آورز ءِ توکا 1 گھنٹے لازم وتی فیس بک ءَ دیاں۔ چونیں بلائیں یک اپرچونیٹی، چونیں شریں چیزے کہ، چونیں شریں عملے کہ فیس بک ءِ گیں کہ 1 ارب مردم، 1 ارب سم تھنگ مردم فیس بک ءَ 24 گھنٹے توکا 1 گھنٹے توکا چاری۔ تئی کوئی بھی ایڈورٹائز بہ بی، پروڈکٹ بہ بی یا کوئی چیزے بہ بی، آ دیست کت کاں، تو ہما چیز سلیکٹ کنے، ہما کرائٹیریا سلیکٹ کنے، آئی کرا رو میسج سر بی۔ این چوشیں بلائیں مزنیں ماشاءاللہ یک سکیں مزنیں اپرچونیٹی، یک شریں، یک تو گوشت کنے کہ یک شریں پلیٹ فارمے اور شریں وڑے ءَ ہما مردمانی نیڈ ءَ، ہما مردمانی کرا تئی میسج ءَ رو سر کن۔ اور ڈیلی بیسز ءَ 24 آورز ءَ 1 گھنٹے ءَ ہرچی یوزرز ءَ فیس بک ءَ لازم 24 آورز ءَ تو 1 آورے، 1 گھنٹے دیاں فیس بک ءَ را۔ اور ایکٹیو یوزر 800 ملین ایکٹیو یوزرز آں، مطلب 8 کروڑ ایکٹیو یوزرز آں۔ تو نوں سوچ بچار کہ انچو مردم کہ فیس بک یوز کنگا ایں، اور فیس بک ظاہر ایں یک سکیں بہترین پلیٹ فارمے مارکیٹنگ ءِ، ہمے واسطہ نا زور دیاں کہ فیس بک ءِ سرا مارکیٹنگ بکنے تاکہ تئی پروڈکٹ گیشا چہ گیش مردمانی کرا سر بہ بی اور ہما مردم کہ ضرورت ایں ہما مردمانی کرا سر بہ be. This is called Facebook marketing. اور اے چارٹ ءِ توکا گوشگا ایں کہ فیس بک مارکیٹنگ ءِ واسطہ ترا سمپلی چے لوٹی؟ تئی توکا کوام ایبلٹی بہ با فیس بک ءِ۔ فار ایگزامپل، یک پروفائل بنائینے، شروعات ءَ پروفائل بنائینے، پروفائل ءَ منیج کنے، پوسٹنگ کنے، پوسٹنگ تو ویڈیو بھی کت کنے، تو پکچرز بھی کت کنے، تو کانٹینٹ بھی کت کنے، اور ایشی چہ علاوہ ترا لائکس ملی، شیئر ملی، یعنی کہ یک پیپل یک دومی گوما کنیکٹ بے، یک کہ فار ایگزامپل تو مثال زرت کنے کہ سیلر اور بائیر، سیلر وتی چیزاں جو سیل کنگا ایں، بائیر جو بہا زورگا ایں، اے دوئینانی یک شریں کمیونیکیشنے بی، یک فرینڈلی کمیونیکیشنے بی۔ اے مقصد ایش ایں کہ مردمانی یک دومی گوما یک شریں کمیونیکیشنے بی، یک شریں درمیان یک شریں کمیونیکیشن اور یک ٹرسٹ بلڈ بی اور یک شریں عملے اے صورت ءَ کیت دیما سر بی۔ فیس بک مارکیٹنگ ہمے واسطہ نا باز امپورٹنٹ گوشگ بی کہ سکیں مزنیں دنیا توکا یک مزنیں کرائٹیریا کور کتا اور ٹو the point ہما مردم کہ آیان نیڈز ضرورت ہما چیزے، ہما پروڈکٹ، ہما جو پروڈکٹ ایں ہما مردم کرا رو سر کن۔ ایشی گوشاں فیس بک مارکیٹنگ۔ تو ما مرچی اے ویڈیو بنائینگ ءِ سمپلی مقصد فیس بک مارکیٹنگ ءِ حوالہ چہ کمو باز شمارا انفارمیشن دیگ ءَ، کمو باز دنیا ءِ اے انفارمیشن دیگ ءَ کہ دنیا ءِ توکا چنچو مردم، دنیا ءِ آبادی چنچکیں، دنیا ءِ توکا چنچو مردم فیس بک یوز کنگ ءَ، پاکستان ءِ توکا آبادی چنچکیں، پاکستان ءِ توکا چنچو مردم انٹرنیٹ یوز کنگ ءَ اور پاکستان ءِ توکا چنچو مردم فیس بک یوز کنگ ءَ، اے حوالہ اور چے اور مئے مین مقصد ایش کہ پرچا فیس بک مارکیٹنگ انچو امپورٹنٹ ایں، پرچا انچو امپورٹنٹ ایں اور پرچا ضرورت ایں اور پرچا ما بسکیں ایشی ءَ را۔ ایشی مین چیز مئے ہمیش ایں کہ مرچی سکگ ءِ واسطہ ہمیش ایں کہ انچیں کرائٹیریا ہستے فیس بک ءِ توکا کہ ہما صحیح جاگہ ءَ تئی میسج ءَ رو سر کن۔ یک ایج کرائٹیریا ہستیں، انٹرسٹ ہستیں، بیہیویئر ہستیں، لوکیشن ہستیں، مختلف دگہ چیز ہستاں کہ تئی ایڈورٹائز ہما جاگہ ہما مردم ءَ را کہ ضرورت ایں ہمائی کرا رو سر کن۔ مستریں جو مارکیٹنگ فیس بک امپورٹنٹ ہمیش ایں۔ اے چیز ءَ شما بچارے، بزانے۔ انشاءاللہ ما کوشش کناں وتی نیکسٹ ویڈیو آں پریکٹیکلی شمارا سمجھانے کی کوشش کناں۔ انشاءاللہ مارا امید کناں کہ شما سمجھا کاہاں۔ اور ما امید کناں کہ مرچی مئے بنائیتگیں ویڈیو شما سمجھا کہ اور شما ایشی را زیادہ سے زیادہ چارے اور زیادہ سے زیادہ سکے کوشش کنے اور شما مئے چینل ءَ سبسکرائب کنے، مئے ویڈیو آں لائکس کنے اور مئے کمنٹس بھی کنے اور مئے گیشا چہ گیش مئے ویڈیو شیئر کنے۔ انشاءاللہ ملنے نیکسٹ ویڈیو ءَ۔ اللہ امان ءَ۔ السلام علیکم۔